سنڌ جي سياسي صورتحال تي ڳالهه ٻولهه جي سلسلي ۾ آئون رخ سنڌي اوهان دوستن، ساٿين، ڀائرن ۽ ڀينرن سان مخاطب آهيان. اوهان سڀني کي منهنجي طرفان سلام پهچي. جن به دوستن منهنجو چينل يوٽيوب چينل سبسڪرائب نه ڪيو آهي انهن کي گذارش آهي ته چينل کي سبسڪرائب ڪن ان سان گڏ جيڪي دوست فيس بڪ تي منهنجو پروفائيل انسٽاگرام تي منهنجو پروفائيل فالو نه ڪيو آهي انهن کي به گذارش آهي ته اهي سوشل ميڊيا تي منهنجي اڪائونٽس کي فالو ڪن جيئن پنهنجو پاڻ ۾ هي جيڪو لاڳاپو رهي منهنجون ڳالهيون توهان جا مشورا هڪ ٻئي تائين اسان تائين پهچي سگهن. اڄ پاڻ انتهائي حساس مسئلي تي ڳالهائينداسين، انتهائي اهم مسئلو آهي سنڌ جو، ان تي ڳالهائينداسين ته ڪوٽڙي ڊائون اسٽريم تائين پاڻي نه پهچڻ سبب سمنڊ هن وقت تائين سنڌ جي ڪيتري زمين ڳڙڪائي چڪو آهي. سامونڊي پٽيء جا ڪيترا ڳوٺ سمنڊ جي چاڙهه سبب ميسارجي چڪا آهن. آباديون ۽ زرخيز زمين ماضيء جو قصو بڻجي چڪي آهي. هي انتهائي اهم مسئلو آهي، دوستن کي گذارش آهي ته وڊيو کي آخر تائين ٻڌن ۽ پنهنجا مشورا ضرور ڏين. هاڻي سنڌ ۾ جيڪو پاڻي جو مسئلو آهي انتهائي حساس رهيو آهي، انتهائي حساس ڇا جي ڪري جو زندگي پاڻي سان لاڳاپيل آهي، اسان جي حياتي اسان جو ساهه پل پل پاڻي سان درياهه جي پاڻي سان لاڳاپيل آهي، اسان جو جياپو درياهه تي آهي. سڄي سنڌ جي معيشت جو دارومدار سنڌو درياهه جي پاڻيء تي آهي. اسان جي جسم ۾ جيڪو رت وهي ٿو پيو، رت جو جيڪو وهڪرو آهي، اهو اصل ۾ سنڌوء جو ميرانجهڙو پاڻي آهي، جنهن سان اسان جي حياتي لاڳاپيل آهي. ايتري قدر جو اڌ سنڌ جا ماڻهو پيئڻ لاء به سنڌو درياهه جو پاڻي استعمال ڪندا آهن. ڪيئي ڏهاڪن کان سنڌو درياهه ۾ گهربل پاڻي نه ڇڏڻ سبب هڪ طرف زرعي معيشت تباهه ٿي رهي آهي ته ٻئي طرف سمنڊ ۾ درياهه جو پاڻي نه پوڻ سبب سمنڊ سنڌ جي زرخيز زمين ڳڙڪائي رهيو آهي. ڪوٽڙي ڊائون اسٽريم تائين پاڻي نه پهچڻ سبب انڊس ڊيلٽا تباهي جي ڪنڌيء تي پهچي چڪو آهي. ماهرن جي تازي رپورٽ آهي ته 40 لک ايڪڙ زمين وري توهان کي ٻڌايان ته 40 لک ايڪڙ زمين سمنڊ ڳڙڪائي چڪو آهي، مقامي ماڻهو ۽ مهاڻا لڏپلاڻ تي مجبور ٿي ويا آهن. ڪوٽڙي ڊائون اسٽريم تائين پاڻي نه پهچڻ سبب انڊس ڊيلٽا وٽ لکين ايڪڙ جيڪا آهي زرعي زمين اها سمنڊ ڳڙڪائڻ لڳو آهي. ڪافي زمين ڳڙڪائي چڪو آهي، وڌيڪ هن جي زمين تي ڪاهه جاري آهي. درياهه جي مٺي پاڻي جي کوٽ سبب ڊيلٽا ويجهو جيڪو موجود آباديون آهن، انساني آباديون آهن، لڏپلاڻ تي مجبور ٿي ويون آهن، جڏهن ته مهاڻن به پنهنجون ٻيڙيون ڪنارن تي بيهاري روزگار لاء پريشاني ۾ ڀٽڪي رهيا آهن. انڊس ڊيلٽا جتي ڪنهن زماني ۾ سنڌو ۽ سمنڊ جو پاڻ ۾ ميلاپ ٿيندو هو ۽ درياهه جو پاڻي سمنڊ کي اڳتي وڌڻ کان ڀاڪر ڀري روڪيندو هيو، اڄ اتي درياهه جو مٺو پاڻي مڪمل طور غائب ٿي چڪو آهي. نتيجي طور سمنڊ زرخيز زمينن کي پنهنجي لپيٽ ۾ آڻي رهيو آهي. سنڌو درياء جيڪو پنهنجي وهڪري سان لکين ٽن مٽي کڻي ايندو هو، اها مٽي سمنڊ ۾ وڃي نه رڳو آبي پاڻي واري حيات کي سهارو ڏيندي هئي، پر تمر جي ٻيلن جي واڌ ويجهه لئه به اهم هوندي هئي. اها زرخيز مٽي سمنڊ ڏانهن وڃڻ بند ٿي وئي. جڏهن پاڻيء جو وهڪرو نه هوندو ته پاڻيء ۾ لڙهي آيل مٽي اوستائين نه پهچندي ۽ سمنڊ مٿي ايندو. سمنڊ طرفان زمينون ڳڙڪائڻ سبب ڪناري جي ڀرسان جيڪي شهر آهن، ڪيٽي بندر آهي، کارو ڇاڻ آهي، بگاڻ آهي، ٺاري شاهه ۽ ٻين علائقن جا جيڪي رهواسي آهن، پيئڻ جي پاڻيء جي کوٽ سبب پريشان آهن ۽ لڏن پيا. ڪيترائي لڏپاڻ تي مجبور ٿي ويا آهن. انهيء صورتحال سبب مهاڻن جو گذر سفر به ڏکيو بڻجي ويو آهي. ڪوٽڙي ڊائون اسٽريم ۾ پاڻي جي کوٽ سبب سامونڊي پٽي تي ماهيگيري ۽ زراعت کي ڪاپاري ڌڪ رسيو آهي. لکين خاندان جن جو گذر سفر مڇيء جي شڪار تي هو اهي مڪمل طور تي بيروزگار بڻجي ويا آهن، جنهن سبب هزارين خاندان ٻن ويلن جي مانيء لاء پريشان آهن. توهان جيڪڏهن انهن علائقن ۾ ويندؤ، ماڻهن جي حالت ڏسندؤ، توهان چوندؤ ته آفريڪا جا جيڪي منظر آهن، اهي ته هنن آڏو ڪجهه به ڪونهن، هتي ته انساني حياتي سسڪي سسڪي دم پئي ٿئي. ان کان سواء ڪيترن ئي انهن مڇيء جا جيڪي فصل اهو نسل آهن، اهي درياهه ۾ جيڪي درياهي پاڻيء تي جيئندا هيا، سمنڊ ۽ درياهه جي پاڻيء جي ميلاپ سبب انهن جو جياپو هيو، اهي ختم ٿي ويا آهن. مشهور جيڪا اسان وٽ مڇي آهي پلو، اهو ناياب ٿي چڪي آهي. جڏهن ته چانور آهن، پان، ڪپهه، ڪيلا، ساڳ، ڀاڄيون ۽ ٻين فصلن کي به وڏو ڪاپاري ڌڪ لڳو آهي، انهن جي پوک نه پئي ٿئي، ڇا جي ڪري جو ڊيلٽا ۾ سنڌو درياهه پاڻي پهچي ئي نٿو.